बड़ा डेंट पड़ा है इन लिबरल इन सोशलिस्ट फोर्सेस के न्यूयॉर्क सिटी के मेयर के इलेक्शंस के जीतने के बाद। मेरा नाम अली उस्मानी है। न्यूज़ विद अली उस्मानी में आप सब लोगों को खुशामदीद कहता हूं। चैनल को सब्सक्राइब कीजिएगा, बेल आइकन को दबाइएगा। मोर इम्पॉर्टेंटली 34 साला ज़ोरान ममदानी, जिनके फादर एक मुस्लिम इमिग्रेंट हैं, जिनकी मदर एक हिंदू बैकग्राउंड से ताल्लुक़ रखती हैं, लेकिन मोर इम्पॉर्टेंटली ज़ोरान ममदानी खुद बहैसियत एक इंसान एक ऐसी पोजीशन पे, एक ऐसे मकाम पे आ चुके हैं जिस मकाम पर कोई भी इमिग्रेंट्स सिर्फ तसव्वुर करता है। लेकिन इसमें कोई शक नहीं, और ये भी एक रियलिटी है कि अमेरिका एक लैंड ऑफ अपॉर्चुनिटीज़ है, लैंड ऑफ ड्रीम है। डजंट मैटर कि आपका बैकग्राउंड क्या है, आप कहाँ से आए हैं। अगर आपके ख्वाब सच्चे हैं, आपके ख्वाब पक्के हैं, तो अमेरिका में जाकर आप कुछ भी हासिल कर सकते हैं, कुछ भी अचीव कर सकते हैं। ज़ोरान ममदानी, बराक ओबामा जैसे लोगों की बहुत सारी एग्जांपल्स हमारे सामने हैं। अब मोर इम्पॉर्टेंटली, कल का जो न्यूयॉर्क सिटी का मेयर का इलेक्शंस था, उस इलेक्शन से पहले जो हमारे पास पोल्स आ रहे थे, उन पोल्स के मुताबिक रिपब्लिकन से लोग नाराज़ थे, डेमोक्रेट से लोग खुश थे। लेकिन डेमोक्रेट्स के अंदर भी बहुत सारे इस टाइम जो है वो ग्रुप्स पाए जाते हैं। ज़ोरान ममदानी जो हैं वो इलेक्शन तो जीत कर आ गए हैं, लेकिन डेमोक्रेट्स भी बहुत सारे ज़ोरान ममदानी को सोशलिस्ट समझते हैं। अब प्रॉब्लम यह है कि डेमोक्रेट्स के अंदर ये डिवाइड इसलिए है क्योंकि डेमोक्रेट्स बहुत सारे कैपिटलिज्म को सपोर्ट करते हैं, लेकिन कई डेमोक्रेट्स सोशल फॉर्म्स को भी सपोर्ट करते हैं। यानी गवर्नमेंट को फंडिंग देनी चाहिए लोगों के लिए, गवर्नमेंट को सब्सिडीज़ देनी चाहिए लोगों के लिए, रेंट्स कम होने चाहिए लोगों के लिए, ट्रांसपोर्ट फ्री होनी चाहिए लोगों के लिए, हेल्थ कार्ड्स बनने चाहिए लोगों के लिए, और हेल्थ पर भी लोगों को सब्सिडी देनी चाहिए। ये कुछ छोटी छोटी इंपॉर्टेंट फॉर्म्स हैं जिसमें सोशलिज्म को हम कैलकुलेट कर सकते हैं। अब ज़ोरान ममदानी इस चीज़ को लेकर इलेक्शन उन्होंने लड़ा कि वो जब मेयर बनेंगे न्यूयॉर्क सिटी के, तो न्यूयॉर्क के अंदर जो लोगों के रेंट्स हैं, जो लोगों के कॉस्ट ऑफ लिविंग है, वो उसको कम करने की भरपूर कोशिश करेंगे। और ऐसे मौके पर इस चीज़ को उठाया अमेरिका के सदर डोनाल्ड ट्रंप ने, जो दुनिया के बहुत बड़े कैपिटलिस्ट में से एक हैं, जो खुद एक रियल एस्टेट टाइकून रह चुके हैं और शायद प्रेसिडेंसी के बाद भी रहेंगे, एक बहुत बड़े बिजनेसमैन जो कैपिटलिज्म को हमेशा एडमायर करते हैं। वो कहते हैं कि ज़ोरान ममदानी एक कम्युनिस्ट हैं। ज़ोरान ममदानी जो है ही इज़ अ वेरी बैड कम्युनिस्ट, ये डोनाल्ड ट्रंप साहब कहते हैं। और डोनाल्ड ट्रंप ने एक और बड़ी अहम बात की ज़ोरान ममदानी के बारे में कि अगर ये इलेक्शन जीत गए तो अमेरिकन प्रेसिडेंट डोनाल्ड ट्रंप ने थ्रेट दिया है न्यूयॉर्क सिटी के लोगों को कि वो फंडिंग रोक भी सकते हैं न्यूयॉर्क सिटी की, अगर ज़ोरान ममदानी इलेक्शंस जीत गए। इन सारे थ्रेड्स के बावजूद, इन सारी चीज़ों के बावजूद, कल रात को ज़ोरान ममदानी को न्यूयॉर्क सिटी के 8 मिलियन 80 लाख लोगों ने मेजॉरिटी में उनको चूज़ किया है। एंड नाउ ही बिकम अ वेरी इंपॉर्टेंट फिगर ऑफ द पॉलिटिक्स ऑफ द यूनाइटेड स्टेट्स। नाउ ही बिकम अ वेरी वेरी इंपॉर्टेंट पर्सन ऑफ द अमेरिकन लिबरल फार लेफ्ट ग्रुप। अब बात सारी ये है कि ज़ोरान ममदानी की क्या सोच है फॉरेन पॉलिसी को लेकर, ज़ोरान ममदानी की क्या सोच है मेगा मूवमेंट को लेकर, ज़ोरान ममदानी की क्या सोच है अमेरिकन प्रेसिडेंट डोनाल्ड ट्रंप को लेकर, और ज़ोरान ममदानी की सोच क्या है अमेरिकन कैपिटलिस्ट फ्यूचर को लेकर, और वो अपने आप को सोशलिस्ट क्यों कहते हैं। मोर इंपॉर्टेंटली, जब हम चीज़ों को आगे बढ़ के देखते हैं तो हमें एक बहुत इंपॉर्टेंट जो है वो चीज़ समझ ये आती है कि अमेरिकन पॉलिटिक्स, given his self-identification as a democratic socialist and backing of social welfare policies, हम जिस दौर में हैं जहाँ पे कैपिटलिज्म राइज हो रहा है, गवर्नमेंट अपनी सब्सिडीज़ कम कर रही हैं, ऐसे मौके पर ज़ोरान ममदानी जो है वो दोबारा से राइज में आए हैं। इस बात को लेकर उन्होंने वोट दिया है कि न्यूयॉर्क सिटी जो दुनिया का महंगा तरीन सिटी है, जहाँ पे रेंट्स दुनिया के ऑल टाइम हाई हैं, जहाँ पे रहना कोई बच्चों का खेल नहीं है, बड़ा मुश्किल है रहना, बिकॉज ये बहुत महंगा शहर है। इस सिटी में, दुनिया के स्टेट ऑफ द आर्ट इंपॉर्टेंट सिटी में, फैसला किया ज़ोरान ममदानी ने कि वो लोगों को फ्री ट्रांसपोर्ट देंगे, रेंट्स को जो है वो होल्ड रखेंगे, रेंट्स जो है वो इतनी तेज़ी से इंक्रीज़ नहीं होंगे, और जो कॉस्ट ऑफ लिविंग है लोगों की वो भी नीचे आएगी, जिसकी वजह से ज़्यादा लोग न्यूयॉर्क सिटी में रहने का जो उनका ख्वाब है वो उस ख्वाब को पूरा कर सकेंगे। ये वादा करके आए हैं ज़ोरान ममदानी। अब देखना यह है कि क्या वो इस वादे को पूरा कर सकते हैं, बिकॉज बहुत सारे मेयर्स बहुत सारी बातें करके तो आते हैं, बट रियलिटी में चीज़ें बड़ी डिफरेंट होती हैं। 80 लाख की पॉपुलेशन को संभालना, उनके लिए वो प्रोमिसेस उनको करके देना, उनको वो प्रोमिसेस पूरे करके देना एक बड़ी अहम इंपॉर्टेंट बात होती है।
اگلی بات کرتے ہیں، زوران ممدانی کو ایک پرو پیلسٹینین، ایک اینٹی نیتن یاہو پرسن سمجھا جاتا ہے۔ اب زوران ممدانی کا اس معاملے میں کیا خیال ہے میں آپ کو پڑھ کے سناتا ہوں اور پھر میں اپنی رائے کا اظہار کروں گا۔ ممدانی ہیز اے لانگ ہسٹری آف اپوزنگ اسرائیل's characters as a Jewish state and championing pro-Palestinian position. The lawmaker described Israel as an apartheid state as early as 2014 and accused its government of carrying out a genocide in the recent Gaza war. Since 2014 جب سے زوران ممدانی ڈفرنٹ پبلک ڈیبیٹس میں آئے ہیں، ڈفرنٹ پولیٹیکل ڈیبیٹس میں آئے ہیں، زوران ممدانی کا ایک بہت اہم امپورٹنٹ سٹانس ہے، جو سٹانس شاید اس ٹائم ڈیموکریٹس کا بھی نہیں ہے۔ اس لیے میں کہہ رہا ہوں کہ یہ جو آئے ہیں یہ اٹھ کے نئی فارم پہ آئے ہیں۔ ڈیموکریٹس ور ناٹ ایکسپیکٹنگ کہ زوران ممدانی جیسا انسان ایک ایسی پوزیشن پہ آ جائے گا جو پوزیشن ڈیموکریٹس کو آگے لے کر جائے گی یا فار لیفٹ کو آگے لے کر جائے گی۔ زوران ممدانی کے مطابق اسرائیل ایک اپارتھائڈ اسٹیٹ ہے جس نے اللیگلی ویسٹ بینک اور غزہ کے اوپر اپنا جارحانہ قبضہ کیا ہوا ہے۔ اس کے علاوہ زوران ممدانی یہ سمجھتے ہیں کہ غزہ وار جو پچھلے 2 سال سے چل رہی ہے، انہوں نے اپنے انٹرویوز میں بار بار یہ بات کی کہ یہ اسرائیل کی اسٹیٹ نہیں ہے، یہ ایک جوئش اسٹیٹ ہے جو پیلسٹینینز کا جینوسائیڈ کر رہی ہے۔ اب یہ 2 ایسے امپورٹنٹ مدعے ہیں امریکہ میں جو بڑے سینسیٹیو ہیں۔ لوگ آج سے پہلے اس بارے میں بات نہیں کرتے تھے۔ لوگ آج سے پہلے اگر کوئی آدمی یہ بات کرتا تھا تو اس کو اینٹی سیمیٹک کہہ کے فارغ کر دیا کرتے تھے، لیکن دنیا نے دیکھا کہ زوران ممدانی اور ڈیفرنٹ فار لیفٹ کے جو لوگ ہیں وہ ٹی وی پہ آ کر اب اس طرح کی باتیں کرتے ہیں، اور امریکہ میڈیا بھی ساری کی ساری چیزوں کو ایبزارو کر لیتا ہے، بیکاز امریکہ کی جو پرائیورٹیز ہیں وہ اب چائنا ہے، امریکہ کی جو پرائیورٹیز ہیں وہ اب یوکرین رشیا وار ہے، وہ اب اسرائیل نہیں ہے، بیکاز اسرائیل سے جو امریکہ نے مفاد لینے تھے وہ سارے مفاد امریکہ لے چکا ہے۔ اسرائیل کو علاقے کا ایک ہیجمون بنا کے خود اس کے ساتھ بیٹھ کے اس کے سارے مفادات پورے ہو چکے ہیں۔ اب چاہے اسرائیل کو کوئی کچھ بھی کہے، امریکہ کو فرق نہیں پڑتا۔ اینڈ سیکنڈ امپورٹنٹ تھنگ از دیٹ ہم ایک سوشل میڈیا کے دور میں رہ رہے ہیں، یہاں پر آپ جو بات بھی کریں گے، یہاں پر آپ جو سوچ بھی سوشل میڈیا پہ لکھیں گے، لوگوں کی وہ نظر سے جاری رہے گی، اور پھر لوگ 10 سال بعد بھی آپ کو یاد کرائیں گے کہ سر آپ نے 2015 میں یہ کہا تھا، سر آپ نے 2010 میں یہ بات کی تھی، آپ نے ہم سے فراڈ نہیں کرنا، آپ نے ہم سے جھوٹ نہیں بولنا، آپ کی ساری باتیں ہمارے پاس جو ہیں وہ ایک فارم میں قید ہیں۔ تو لوگ اب جھوٹ بھی نہیں بول سکتے، اگر انہوں نے کوئی پرانی بات کی ہے تو ان کو پھر معافی مانگنی پڑتی ہے۔ سو جس دور میں ہم لوگ رہ رہے ہیں اس دور میں غزہ کے جینوسائیڈ کو جو مڈل ایسٹ میں اسرائیل کر رہا ہے اس کو بھلانا اتنا آسان نہیں ہے۔ اینڈ دیٹس وائی امریکہ نے جب دیکھا کہ ان کے ساتھ پچھلے 40 سال سے اسرائیل کو لے کے کتنے جھوٹ بولے گئے اور ایونچولی وہ ایکسپوز کر دیا، اور تو نئی لیڈرشپ آئی اور انہوں نے ڈرے بغیر جو ہے وہ کہنا شروع کر دیا کہ اسرائیل ایک جینوسائیڈل اسٹیٹ ہے۔ سوچئے اگر 2010 میں کوئی ایسا کہتا، 2015 میں بھی ایسا کوئی کہتا، 2020 میں بھی کوئی ایسا اسرائیل کے بارے میں کہتا تو اس کے کپڑے پھاڑ دیے جاتے، اس کو ڈریگ کر دیا جاتا۔ لیکن ہم رہ رہے ہیں 2025 کے دور میں جب دنیا سب کچھ جانتی ہے، دنیا سب کچھ مانتی ہے، دنیا کے پاس ٹی وی ہے، کیبل ہے، ڈش ہے، فیس بک ہے، واٹس ایپ ہے، ہر چیز ایک سیکنڈ کے اندر ایک مقام سے دوسرے مقام تک چلی جاتی ہے، اور اس چیز کا جو ہے وہ ایڈوانٹیج لیا زوران ممدانی نے، اینڈ ایونچولی ہی بیکم دا میئر آف نیو یارک سٹی۔ اب زوران ممدانی کی اس سوچ کی وجہ سے جو الیکشنز جیتے ہیں، یہ صرف ایک پرسن الیکشن نہیں جیتا، امریکہ میں ایک سوچ الیکشن جیت رہی ہے جو میگا موومنٹ کے خلاف، جو اینٹی ٹرمپ، جو اینٹی ریپبلکن ہمیں دکھتی ہوئی نظر آ رہی ہے۔ امریکہ میں پولرائزیشن زیادہ نظر آ رہی ہے، اور نیو یارک کے الیکشنز جو ہیں یہ ایک طرح سے خطرے کی گھنٹی ہیں ریپبلکنز کے لیے 2028 کے الیکشنز کے لیے، کیونکہ اگر آج لوگ کھڑے ہو گئے ہیں ڈیموکریٹس کے ساتھ امریکن پریزیڈنٹ کی جو سخت پالیسیز ہیں ان کے خلاف، اسرائیل کی امریکہ کی پالیسی کے خلاف، تو اس کا مطلب یہ ہے کہ لوگ آنے والے ٹائم پہ زوران ممدانی جیسے زیادہ لبرلز، پرو لیفٹ، مور امپورٹنٹلی پرو سوشلسٹ لوگوں کو منتخب کرنے کی طرف جائیں گے، ان کو الیکٹ کرنے کی طرف جائیں گے، اور اب یہ ریالٹی ہمیں دکھتی ہوئی نظر آ رہی ہے۔ اگلی بڑی اہم بات امپورٹنٹ سنیے گا، زوران ممدانی نے جو نیتن یاہو ہیں ان کے خلاف ایک اور بڑی اہم بات کی۔ زوران ممدانی نے یہ پلیچ کیا کہ کیونکہ نیتن یاہو جو ہیں ان کے اوپر انٹرنیشنل کورٹ آف جو جسٹس ہے ICJ اور انٹرنیشنل کرائم کورٹ نے ان کو ایک کرمنل قرار دیا ہے، اور کہا ہے کہ وہ جس ملک میں بھی جائیں گے وہ ملک ان کو گرفتار کر کے انٹرنیشنل کورٹ آف جسٹس میں یعنی دا ہیگ میں ان کو پریزنٹ کر سکتا ہے، لیکن ایز آف ناؤ نیتن یاہو کو امریکہ نے پریزنٹ نہیں کیا۔ مور امپورٹنٹلی زوران ممدانی وہ شخص تھے کہ انہوں نے پرومس کیا نیو یارک سٹی کے لوگوں سے، دنیا کے لوگوں سے
سے پیلسٹینین سے کہ اگر یہ صاحب جو ہیں یہ اگر نیو یارک سٹی میں آئے تو میں ان کو گرفتار کر لوں گا, میں ان کو انٹرنیشنل کورٹ آف جسٹس تک پہنچاؤں گا. بٹ بہت سارے ایکسپرٹس یہ کہتے ہیں کہ ایز اے میئر ان کی یہ جیوڈیکشن نہیں ہے, ایون کوئی گورنر بھی امریکہ کی اسٹیٹ کا ایسا نہیں کر سکتا, بیکاز جب بھی کوئی پریزیڈنٹ یا کوئی پرائم منسٹر آتا ہے تو اس کو خاص پریویلیج حاصل ہوتی ہیں, اور امریکن پریزیڈنٹ یا امریکن گورنمنٹ کی مرضی کے مطابق ایسا ہو نہیں سکتا, تو ایسا پاسبل نہیں ہے. لیکن یہ ایک سوچ دکھاتی ہے, یہ ایک سوچ ظاہر کرتی ہے کہ کل کو امریکہ کا کوئی ایسا پریزیڈنٹ بھی آ سکتا ہے جو اسرائیل کے اگینسٹ اسٹانس لے سکتا ہے, امریکہ کی فورن پالیسی کو چینج کر سکتا ہے. بٹ ریمبر ون تھنگ, نیشنل انٹرسٹ جب چینج ہوتا ہے تبھی فورن پالیسی چینج ہوتی ہے, جب کچھ ایلیٹس کا انٹرسٹ چینج ہوتا ہے تبھی فورن پالیسی چینج ہوتی ہے, جب نیشن کو کسی اور چیز کی طرف لگانا جایا جاتا ہے تبھی نیشنل امپورٹنٹ پالیسی چینج ہوتی ہے. میں یہ نہیں کہہ رہا کہ زوران ممدانی صاحب جو ہیں وہ ایک اچھے انسان نہیں